حضرت خواجہ خواجگان حضرت خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ علیہ آپ دے مرید خاص حضرت امیر خسرو رحمت اللہ علیہ آپ ایک دن عید کا دن سی تے سارے لوگ نہ عیدگاہ ول جا رہے سن تے آپ اپنے پیر خانے جا رہے سن سارے لوگ عیدگاہ ول جا رہے سن عید کی نماز پڑھنا سن تے آپ اپنے پیر صاحب کو جا رہے تے خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ علیہ نے فرمایا اے امیر خسرو سارے تے عیدگاہ ول جا رہے ہیں تے تو کدھر جا رہے ہیں؟ عرض کیتا حضور میری تے عیدگاہ آپ دا پوچھا ہے عیدگاہ ماں غریباں کوئے تو عیدگاہ ماں غریباں کوئے تو بولو عیدگاہ ماں غریباں کوئے تو ان بساتے عید دیدن روئے تو ان بساتے دیدن روئے تو صد ہزاراں عید قربانت کنم صد ہزاراں عید قربانت کنم اب روئے تو اے ہلال ماں ہمیں اب روئے تو عیدگاہ ماں غریباں ہوئے تو کعبہ من قبلہ من روئے تو اب مدن میرا کعبہ کون ہے میرا قبلہ کی ہے وہ آپ دا روئے مبارک ہے کعبہ من قبلہ من روئے تو کعبہ من قبلہ روئے تو کعبہ من قبلہ من روئے تو سجدہ گاہ عاشقاں اب روئے تو سجدہ گاہ عاشقاں اب روئے تو یا نظام الدین یا نظام الدین محبوب خدا یا نظام الدین محبوب خدا یا نظام الدین یا نظام الدین یا نظام الدین یا نظام الدین محبوب خدا یا نظام الدین یا
محبوبہ غلام روح تو جملہ محبوبہ غلام روح تو یا نظام الدین یا نظام الدین محبوب خدا الحمدللہ ساڑی جامع مسجد کا نام ہی جامع مسجد محبوب الہی یا نظام الدین یا نظام الدین محبوب خدا یا نظام الدین محبوب خدا جملہ محبوبہ غلام روح تو جملہ محبوبہ جملہ محبوبہ جملہ محبوبہ غلام روح تو عید گاہ ماں غریباں روح کو اللہ رب العزت حمد و ثنا نعت حبیب کبریا علیہ